مچی ءِ تہا وتی شیرزالیں ماس ءُ گوہاراں وش آتک گوشیں۔ مروچی پنجگور ءِ رخشان ءَ ہار کرتا۔ ما سرپد بن کہ پنجگور یک تاریخی نامے، پنجگور یک تاریخی شہرے، پنجگور یک مہمان نوازیں میتگ ءُ ملک ءُ ہنکینے۔ پنجگور ءِ مخلوق ءَ مرچی تحریک ءِ بانی جناب سردار اختر مینگل ءُ آئی ٹیم ءَ را یک بلوچی میزبانی کرتا۔ ما منتوار اوں پنجگور ءِ اے جلسہ ءِ تہ ءَ سیاہ ءُ پدیں تہاریں مچی ءِ تہ ءَ وتی ماس ءُ گوہاراناں، وتی پیر ءُ کماشاناں، وتی نوجوانیں براس ءُ جواناناں۔ من سلام پیش کنیں بلوچستان نیشنل پارٹی پنجگور ءِ ہما بہادر ءُ نڈریں سنگتاناں کہ پہ دو ءُ چار روچ ءِ تہا آ اے وڑیں مزنیں مچی کرتا۔ یقیناً مروچی مچی ما سرپد بیں صرف بلوچستان نیشنل پارٹی ءِ گے۔ مرچی اے تہار ءُ بزیں مچی بلوچ قوم ءِ گے، بلوچ سرزمین ءِ گے، بلوچ وطن ءِ گے، بلوچ قومی ننگ ءُ ناموس ءِ گے۔ اے مرچی اے ہما پیغام ءَ ما دئیں، ہما سرکاری پارٹیاناں، انچو کہ ساریا منی براس، مئے ساتھی، مئے سنگت جناب کفایت صاحب ءَ وتی الفاظانی تہا مرکزی پارٹیانی متعلق چیزے شمارا گپ گوشت، یقیناً آئی حق ءُ سچ ءِ گپ ءِ وضاحت ءَ کت۔ ما انتہائی مشکور ءُ آئی شکر گزار اوں کہ آئی مرچی اے جلسہ ءِ تہا وتی سنگتانی تعاون ءُ مدد ءِ اعلان ءَ بھی کرتگ ات۔ چہ آئی ءَ چہ باوجود پنجگور ءِ مختلف دمگ ءُ قبائلی شخصیت ءَ ہمے پنجگور ءِ جلسہ ءِ حمایت ءَ را کرتگ ات۔ ءُ اے جلسہ ءِ حمایت ءَ را پنجگور ءِ صحافیاں کرتگ ات۔ اے جلسہ ءِ حمایت ءَ را پنجگور ءِ تاجراں بھی کرتگ ات۔ اے جلسہ ءِ حمایت ءَ را پنجگور ءِ بزرگ ءُ ذمہ دار مخلوق ءَ کرتگ ات۔ آئی واضح مثال مرچی ہمیش انت۔ ایشی کریڈٹ ما سرپد نہ بس صرف بی این پی ءَ را رو، ایشی کریڈٹ صرف پنجگور ءِ مخلوق ءَ را رو۔ پرچا کہ اے جلسہ ءِ، احتجاجی جلسہ ءِ مول مراد انچو کہ مئے ساتھی ثنا بلوچ ءَ گوشت کہ مارا کجا مجبوری ءَ مجبور کرتگ ات کہ ما ہنگامی طور ءَ یک لانگ مارچ ءَ اٹیٹ، لیکن مارا ہما مہرنگی خاطر ءَ، ہما بیبو خاطر ءَ، ہما شاہزادی خاطر ءَ، ہما بیبگری، ہما شاہجی خاطر ءَ کہ مروچی آ ٹارچر سیلانی تہا انت۔ لیکن مئے لانگ مارچ چہ وڈا کہ اسٹارٹ بوت، مارا مختلف حیلہ ءُ بہانیاں سرکاری بازیں مشکل ءَ پیش کنگ ءَ پد شپ ءِ 11 ءُ 12 بجا، سردیں تہاری ءِ شپا، رمضان ءِ شپا، ترابی ءِ شپا، رپول ءِ شپا، لیلۃ القدر ءِ شپا، ما آ سر بوت ٹنل ءِ سرا۔ مئے دیما یک پاس ءَ چہ 4000 فوج گوں گیس ءُ شلنگ ءَ آتک ءُ اوشتارینتگ ات۔ مئے پشت ءَ بھی 3 ءُ 4000 فوج ءُ پلٹن ءُ ایف سی ءُ پی سی ءُ پولیس ءُ لیویز ءُ مختلف وردیانی تہ مخلوقات ءَ جمع کرتگ ات۔ چہ مئے آیگ ءَ چہ ساری مئے مزنیں ساتھی ءَ را گرفتار کنگ بوتگ ات، آنی سرا لاٹھی چارج بوتگ ات۔